۽ ماشاءالله اڄ ڏاڍو مزو آيو آهي توهان کي بلڪل مون کي به الاهي ٽائيم کان پوء مان ۽ مان الاهي توهان انجوائي ڪيو مان توهان کي معنيٰ ننڍي لاڪون کان ڏسان ٿو پيو ماشاءالله توهان جي خوبصورتي خوبصورتي ۾ ماشاءالله اضافو خوبصورتي الاهي برقرار آ ماشاءالله ماشاءالله ڏينهون ڏينهن معنيٰ هڪڙو نخار اچي ٿو وڃي ماڻهو جيئن ميچوئر ٿئي ٿو نه تيئن تيئن خوبصورتي ۾ اضافو اچي ٿو الله سائين توهان جو حسن برقرار رکي الله سائين توهان جي عمر صبا لاء ڪو شعر هي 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 بس هاڻي نه ٿو چوان بس ڪجهه به نه ڪو به هڪڙو شعر هل اهي ڏينهن هوندا. هڪڙي شاعر فرمايو آهي ته سونهن تنهنجي ڀلي وڏ گهراڻي هجي سونهن تنهنجي ڀلي وڏ گهراڻي هجي سڪ منهنجي اتي نوڪرياڻي هجي. واه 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 ارشاد تنهنجي ڀلي وڏ گهراڻي هجي سڪ منهنجي اتي نوڪرياڻي هجي آ هلي ٿا ڏسون جيسيتائين هلون وقت کان ڇو اڳي موڪلاڻي هجي. سونهن تنهنجي ڀلي وڏ گهراڻي هجي، سڪ منهنجي اتي نوڪرياڻي هجي. ۽ مان مذاق ٿو ڪيان مون کان الائي ننڍي آ ٽينشن نه وٺجو. ماشاءالله ڏاڍو مزو آيو صبا خان سان ڏاڍو خوبصورت هڪڙو ڪلام اسان ۽ ايڏو زبردست سانگ آ مونکي ته الائي پرسنلي ايڏو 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 وڻيو آ مائٽن ۾ جڏهن به شادي ٿيندي آ بي فڪر ٿي وڃو پوء هن تي ئي نچندا هئاسين معنيٰ جاگيراڻي هلندو واه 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 مولا جو وڏو ڪرم آ باقي جيڪو آهي سو دشمنن کي ٽڪو نه شرم آ. دشمن وڃي ڌوڙ پائن.